لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ثم أورثنا الكتاب الذين اصطفينا. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. نبی صلی اللہ علیہ وسلم نزیر اس نے حبتی درود شریف پڑھا. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اسے بعض بار برکت المجلس کہ حلول دا مجلس کلام اللہ دا ختم کہ میں کل مست مبارک بادی دے وقت کہ نمازا سلیں گے اور نمازا بلیں گے نمازا تکلیف ہوتے اللہ رضا کے مبارکہ کی قبول کی. من نم کرو کہ برو کسال لنیا لویا خبر پس ظلم برو یا قصص دا دنیا کی مفروں خبر و فوابس نیو کلی جادی ایک نصیب مر رہی و مفس یعنی ہرا روچا آتے کے خیلے ہرا مشکت ہرا تکریف آتے کے لئے اس طرح زیر برداشت کے لئے بیگن بھی مرینا ملاس بھی مرینا کمزور بھی مرینا دا کلی اینے اللہ نہ خاطر ہم برداشت کری سکے لئے اللہ نہ ذات دار کی نیو کلی انعام تیتے او انعام انت سے او انعام دادی کی حسن اوچھنا بدلے کی اللہ نزاد ناو کنا نکائے اسے زیبا و غور سے جفانی حور مقصورات فی القیام و دنیا نمائی کام پر مفرو کی کچھ اور گلی اور بازہ پہ بھی پیری کرو کو مفرو بلکہ وہ ہم خیمہ آدھتے تھی تولوک مرورت اور اوفتہ ہرا تختاک مرورت او یاکوت نا مرورت اور ہو ہرا تختا تزیر تولوک مرورت او افتاد تختا مرورت اور ہنا تختا تزیر تولوک مرورت اور ہوتا جسم نزیر ہرا زیبائی نا کچھاک مرورت او افتاد کلر کی کچھاک مرورت ہر اسی کچھنا کلر یک یک مرو ہر اسی کچھنا خوشبو یک یک مرو اور دا ہمو زیبائی نا تختا تزیر پلنگا تزیر تولوک مرو اور اللہ نے ذات فرمائے تو اے رب دا انسان تو کنا نکائے فانفت یا اللہ کنا خنتی دارم قدین کرفت اور ہرا دوران اینی ہرا کے مبشتر داخل مرو لک او تینا تختا دا تنوب مرو ناو کنا انتظار کرچت کرو اور ہونا ہرا شیف ماتا تک مرو رک 70,000 اونا غلمان مرو رک اونا خدمت کرو کک مرو رک اور دفت دوتی 70,000 پیال مرو رک اور 70,000 پیالنا ہر اسے پیالنا یک یک مزہ یک یک لذت اسمرو اور اللہ رضا ناو کرا نکھائی بھی خانو اور رب کائنات ہمو تمام نعمتہ تھی نیو کرے خس قیمتیو اللہ رضا دا دے دے نتے تھی ناو کرا طرفا تنا تمام پردہ آتے ہٹائی فکر دا دے دے نتے تھی اعتکاف والا اعتکاف طولی کر دا دے دے نتیٹی انہیں 21, 23, 25, 27, 29 انہیں جاگی سٹکے نا اللہ نیو کرے اور سٹکے کر انہیں لیلت القدر ننکی جاگی سٹکے نا اللہ نیو کرے اور سٹکے کر لیلت الجاہزہ عیدن ننمرے کر اللہ نیو کرے اور سٹکے کر لیکن ناو کا نا دھیان مارکیٹ نا طرف آٹی ناو کا نا دھیان بازار نا طرف آٹی اللہ پائی کا نا بندہ نکریا خڑک مسنو سب بے اس دین مشکت تکلیف برداشت کرے گو سب دا آخری دیتے تھی ای اللہ نزاد تینا تمام رحمتنا ارا فردہ کرے دا کلی ہٹائے فی ور ای تینا نگائی نا طرفا کے ور کینی بیمون بھی مسنو سب مناس بھی مسنو سب کنا اللہ نا خاطران نیترابی تک سروک مسنو سب دیر مزوری کرے گو سب کاریم کرے گو سب لیکن ہمو مشکت تکلیف آتے کل ختم کرے کلام اللہ نا بینن کی کنا بسو سب نی سنی سو سب اولی کا سفر کی کنا اللہ نزاد تو ملاقات کرے سب اللہ نے ذات نہ استقبال ہی کرے تک نی مسجد اور پیش تماسی اللہ نے گناہ و خطا کے کلی معاف کرے دہرہ گرمی نہ دیتا ہو چاہتے تخیلہ
لباس قیمتی نہ اکلا سکرات نہ ہرا گرمی کرو. نبی صلی اللہ علیہ وسلم فرمائے فکر اللہ نزاد فرمائے فکر تیرے امت کی خوشخبری بھی نہیں کہ سکرات نہ کہ ہرا سختی ہرا گرمی مرو یہ اللہ نزاد دا روچ ہے گرمی کی یہ رب کائنات ہم وقت ٹھنڈائی وہ محسوس کر دا سہرا دوران این قبرتی ہی رونک انا روچ انا روچ اتخانو نک دا روچ زیبا و صورت سٹ برو قبر نتیٹی ناوکا نا محافظ جوڑ مرو معاشر نا میدانا انا روچ برو زیبا و صورت سٹی اول اللہ سجد کرو فدا بش مرو اللہ پارو اے رب امر بسن سک اللہ نزاد توڑن حرف سٹ کرو روچ پارو اے اللہ ارا کائنات نتیٹی بیمر مسورک ارا کائنات نتیٹی مناس مسورک ارا تکلیف اور مشقت برداشت کرے رکھ اے رب ہی ہے وہ مفت تو انا لیوا یہ بغیر حساب کتاب انو تے بچتے داخل کر دو ارا روچ تختن اللہ نے حکم ہے کہ قراش دا دنیا دا دولت روچ کی اخس کمائے تو ناقص کمائے تو نو میرا مسلک کا تو زیادہ مفر شاہ خس بولے تاجر اس میں ادارہ بدی مفس لیکن ہمیں روچا کہ اگر پوری نہ مچھا زندگی نبی صلی اللہ علیہ وسلم فرما دی روچا تخت نہ مچھا زندگی نہ روچا اسی طرف مر اشتاد سال نوت سال نہ عمر نہ روچا اسی طرف مری دا اسی دی ہرا قضا کریں اس دان سواب سر مری کریں تو من فارا پیری نہ تخی جوار ای آزاد کنی کتس کنی کائک بات من ماتے کی کپوڑا کنی بازا سوچ مرے جوار نہ زندگی نہ زیان نبی صلی اللہ علیہ وسلم امت کے پاس ہے اللہ نے پیغمبر نے عاشق کے پاس اما عاشق صدیق رضی اللہ تعالی عنہ فرما فکر نبی صلی اللہ علیہ وسلم اسد بلو لمبا و سجدہ کرے سجدہ نے دوران یہ ہم نہ سمجھا کہ بس اسرائیل علیہ السلام اللہ نے پیغمبر نذیر حملہ کرے اور نبی صلی اللہ علیہ وسلم نے روح پرواز کر پھر یہ ہم نہ خوف ہٹی تینا دوی مستی کے و پدی کے و کنا اس منی پکی نبی صلی اللہ علیہ وسلم نے نت مبارک دا تینا دو تیخی وقت لیکن کنی برداشت مت ہو اللہ نے پیغمبر نے نت مبارک دا زیا یہ حراتی میں دوی تی خاطر تو نبی صلی اللہ علیہ وسلم نے زیبائی میں خمتا خڑین کا کوئی سٹ کرے رہا ریش مبارک چھوڑ سنے اور زمین نہ ہمو ٹکر چھوڑ سنے اراتے میں ای بنگوٹ نبی صلی اللہ علیہ وسلم نے توارے اللہ نے پیغمبر فرمائے فکر امتی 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 انہیں کہ سجدہ نہ تیٹی اور دعا کی اور نہیں دنے آشی کو نہ پاس ہمیں روچہ آتی پوری سب کی جوانی نہ ادا رکات پیری نہ افتاد رکات برابر دنی کری کم دا جوانی کی ادا رکات خانوں سے کنتے کہ جوان ہم نے اونا دروک سدا خفتا کا قیامت صحیح سے لنکا نہیں کی رکوع کی صحیح لنکا نہیں کی سجدہ کا صحیح لنکا نہیں کی کر دا سارا شت سال افتاد سال لائی نت دار لرزی رہ دوتی دن سدا تو لنکا نہیں کپا کر سرگت نہ تو لنکا نہیں کر نکپا کر مخان الان کرن مسونے رکوع او صحیح کا نکپا کر سجدہ کا ایک سجدہ تی صحیح میں نکپا کر اراتے میں تولی کا قیامتی اوٹ دا اراتے میں قائدہ و تولی کا اتایات نہ شکل تھی اوڑ سدہ تولی کا نکا نکپا کر لیکن ہرا جوان ہے رکھونا اخصدر برابر نماز دانا نماز اخصدر کم میں لیکن داگڑا سوچ کپنا اینونا ہرا ارا رکا ترے پیری نہ ہرا افتاد رکا ترے رکھ اینونا ہنا ارا رکا ترے زیادہ قیمت کوشش اللہ کی رکھ اکیسا تیئیسا پچیسا ستائیسا انتیسا ڈاکٹر جاگنا ضرور جاگنا دانن تک منی کی گپ کہ آئیو نہ نن مرے
لیکن دانا ہرا فضیلت ارے دانا فضیلت دادی کے سیدنا حضرت جبریل علیہ السلام شیخ جڑے گی پر آمو جبریل علیہ السلام آدم علیہ السلام ان علیس محمد رسول اللہ اس کا تمام پیغمبر آتا اللہ نے حکمات اسر کرے منن کا نکے کھائنوں نے شامہ کے وہ دڑیں گے ارا زمین ہراتے میں دڑیں گی کا ازرا جندہ وہ ندیتوں اسی جندہ خالق کا کعبت اللہ نزی ارٹوی کا جندہ خالق بیت المقدس نزی اور فرشتہ آتے تمام تشکیل تری سٹکے کر اینو اینی دا مجلس تو سنونا منن کا نکے شام نماز ہم پد اللہ نے ذات نے جبریل علیہ السلام اور تمام فرشتہ کے رائی کر کے اللہ نے پیغمبر فرمائش دا نہ لیکن اللہ خطر زیادہ فرشتہ زمین نزیا دڑیں گی کر ارا خل کرے دا خل تر زیادہ فرشتہ زمین نزیا دڑیں گی رہا انو مجد نہ تر تو سنو رے جبریل علیہ السلام برے کر نمہ جند نہ دو تی تیرے تی حل سٹکے کر اور نمت مسافہ کری سٹکے کر اینو تمام فرشتہ اقدامون مسلموں کو این سجدہ وکانا این رکوع وکانا این قیام وٹسلینا این تلاوت کری سٹکینا این ذکر اسکار کری سٹکینا اونا اوکر شکل ٹوڑی سٹکینا نیو کم کی دعا کری سٹکینا مغفرت نہ دعا کری سٹکینا اللہ دا انسان نہ مغفرت کر اے رب دا انسان نہ گناہ و خطا تے معاف کر اے اللہ دا انسان راضی مرک امز امر زیبا ننو سو بنا اللہ فرشتہ ترائی کے کر شام اس کا نیوکن کی دعا کے رہ شام نے فرشتہ ترائی کے کر سو بس کا نیوکن کی دعا کے رہ سہورا مشورے نہ نیوکن کی ہنہ فرشتہ دعا کر سکتے کر اینی تنہ کمی سے بینے نہ انہ فرشتہ دعا کر سکتے کر اینی تنہ بستر ہلے نہ بستر نیوکن کی دعا کر سکتے کر ارا لوٹا ہے حرفی نہ وضو کرنے کی امو لوٹا نیوکن کی دعا کر سکتے کر ارا دیتے اینی تینا دوتا زی اشاغی نہ تینا چھرہ نہ زی اشاغی نہ امو نیو کم کی دعا کری سکتی رہا اللہ نمونا سلینا کعبت اللہ نیو کم کی دعا کری سکتی یا اللہ دا انسان نے قبر روشن کری یا اللہ دا انسان نے حساب کتاب آسان کری اللہ رضا فرما کی کو کنا بندہ کنے کی دعا کرنی گٹیو نا دعا کر کی بننی گٹیو کنا اللہ نہ کنے کی مغفرت بننی برو کسان نیو کری نصیب ملیریا مفرس زندگی ہن لگڑا سے نیو کر تو امانت سے رو اللہ کچھ خبر تم پکرا تھی وہ مری ارا حالت اڑ مری تو کلام اللہ نہ ہرا ختم ارے دان ہر اسی لفظ کی اللہ نزاد دمی ایون انسان نیکی اس کے کر اف انسان نیکی مل اف 700 نیکی ملی لیکن دا رمضان مبارک نہ توٹی نیکی اخذ در اللہ رضا فرمائے بھی ایچ حساب کتاب دا انسان نہ اون 7 شمار مفس ہے 700 شمار مفس ہے بلکہ اللہ نزاد کئی لکہ کئی ہزارہ تک اون شمار کرتے ہیں انہ کلام اللہ کیا من نہ دیکھی انہ کلام اللہ کمر نہ توٹی نیوکن کی سفارش کرو دا ہمو کلام اللہ ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم تین کی خالصت کرے گا اور اللہ نے پیغمبر تین صحابہ کی حکم تسر اور صحابہ اکرام انا کلام اللہ یاد کر ست کرے گا اور سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے مبارک بھرے اللہ نے پیغمبر ہراتے میں مال تقسیم کرنی گٹس غنیمت نہ مال تقسیم بننی گٹس سکا ابو ہریرہ نے انتے مال تین کے الپیس ہے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے فرمائے گی اللہ نے پیغمبر کنی مال ہے نو ضرورت فر کنی ہے نو علم ضرورت ہے کنی حافظ کمزوری کنی سینہ رتے کی جاگ افر کہ اللہ نے پیغمبر نہ حدیثت یاد کیو کنی اچیاد مفسر نبی صلی اللہ علیہ وسلم فرمائے گی اللہ نے پیغمبر گڑا سوان ایتنے چادر تالان کیو اندہ چادر نزی دافتی پیٹر نبی صلی اللہ علیہ وسلم ای دافتی تینا سینہ و خلیوک یہ حرام کے مسینہ و دافتی خلکوٹر نبی صلی اللہ علیہ وسلم نمہ حدیثہ کنی یاد مرے رک کنی کلنم بللہ مال غنیمت اللہ کنی زدن وَوَرَثْنَا الْكِتَابَ الَّذِينَ اصْطَفَيْنَا یہ خوش نصیب ان کے اللہ نے ذات نے اپنے کلام اللہ نے وارث کو ما اعطانا سادتنا وكبراءنا فاذلوا انا اعتدنا سادتنا وكبراءنا فاذلوا سبيل ارا دوران انسان
معاشر نہ میدان بشمری کر داس معاشر نہ میدان انسان بشمس داس انا انسان تین لمت نہ باوئی بدوا کر سکتی ایتے نہ لمت نہ